رب کرن سائنن جوانن روش، رب کرن سائنن جوانن مستقبل محفوظ، رب کائنات کرن بے روزگارن روزگار عطا، ربا سائن جوان اضطراب شکار، حالاتن ہند شکار، غمن تہ پریشانی ہند شکار، والدین متعلق متفکر، کیریئر کے متعلق متفکر، زین کے متعلق متفکر، ہدایت چن واتن پہ پکن کن معاملات من متفکر، اور پرہت دوہن یل سون مسلم بوئے اگیار ہزن سن شکار گسان تمہ متعلق متفکر، اور پرہت دوہن مزید ڈپریشن غم تو پریشانی تو بلڈ پریشر شکار سپد عرش والے آگ پنو غبی خزانوں سے کرن مالا مال، ربا یہ غم کر دور، یہ ہم کر دور، یہ پریشانی کر دور، یہ ستم کر دور، یہ قہر رجال کر دور، یہ غلبت دین کر رجوع دور، عرش والے آگ سارے نوجوان دے اطمینان سیت امن سیت سکون سیت پانی عبادت کرنک توفیق، علم ہیچنک توفیق، روزگار کماؤنک توفیق،